محمود حسن، ماجد حسین، واحد حسین، آل محمد، زاہد حسین، محمد علی، رضا حسین، صبور حسین، عمار یاسر، نادے علی، نکی حسن، مرسل عباس، اشبر علی، روحان حیدر، راحل حسین، علی اشتر، منصب علی، قرار حیدر، کامل عباس، صفی حیدر، زرغام علی، شبر رضا، نصاب علی، عبدالستار، مطہر عباس، عبداللہ، محمد حفیظ، ابوذر علی، یاسین حیدر، اون محمد، غافر علی، کمیل حیدر، قائم حسین، عبدالحمید، عبدالکریم۔